قال يا من تقول القرش مقياس الرجال. رجال. غلطان في قولك في قوالها. قوالها. حمر العيون مقياسها ساحن نزال وقت المواقف يتضح مكيالها. مكيالها. ما اعتز نرضى القوم في الدنيا بمال الله بعين رضا البشر وانذالها. ما يرفع الرجال في عين الرجال الله صنايعها وطيب افعالها. افعالها. ما ينقص الرجال في أي مجال الا التكبر والغرور وامثالها. وما يزن الرجال بكيال قال لا لسانه والجمل ذي قالها. انا اشهد. ما يجعل الرجال ما يسوى ريال الا اذا باع المبادئ واهلها. وما يجعل النعمه على وشك الزوال الا المعاصي والظلم في فعلها. وما يقهر الشجعان ان يحطم جبال الا دموع القهر نشميها لها. وما يكون الشخص في وجه الكمال الا بصبره في المضايق كلها. وما يجعل الانسان في غب الضلال الا غرور النفس في طاعاتها. اللي اكل من فوق راسه بالحلال يحيا بعزه دام نفسه عزها. واللي هنا النفس واعتاد السؤال لا يطلب العزه من نفسه ذلها. ذلها انا اشهد.